ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلىرىم. بۈگۈن سىلەرگە كاتتا بىر خۇش خەۋەرنى دېمەكچىمەن. تېخى يىلنىڭ ئالدىدا تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلى تۈركىيەدىكى پۈتۈن تۈرك سويى بولغان تۈركمەن، قىرغىز، قازاق، ئۇيغۇر، پۈتۈن تۈرك سىستېمىسىغا ۋەتەنداشلىق بېرىلىدىغانلىقى توغرىسىدا سۆز قىلدى. بۇنىڭ جۇمھۇر باشلىقىمىز رەجەپ تايىپ ئەردوغاننىڭ تەلىماتى ئىكەنلىكىنى سۆزلىدى. مەن بۇنى ئۆزۈمنىڭ يۇتۇب قانىلىدا تارقىتىپ قويدۇم. قېرىنداشلىرىمىز، مېنىڭ بۇ ئاۋازىمنى تۈركىيە ۋەتەنداشلىق ئېھتىياجى بولغان پۈتۈن قېرىنداشلارغا تارقىتىپ قويۇڭلار. مەن بىر يىلدىن بېرى دېدىم، رەجەپ تايىپ ئەردوغان بىلەن يۈزتۇرانە كۆرۈشتۇق، پۈتۈن ئۇيغۇرلارغا ۋەتەنداشلىق بېرىمەن دېدى دەپ. ئىچكى ئىشلار باكانلىقىمىز ۋەتەنداشلىق بېرىمەن دېدى دېدىم. ھەم دۆلەت باغچىلىنىڭكى ۋەتەنداشلىق بېرىدىغانلىقىنى سۆزلىدىم. شۇڭلاشقا بىرمۇ ئۇيغۇر ۋەتەنداشلىق ئۈچۈن ھېچقانداق دەرنەك باشلىقىغا، ھېچقانداق تەشكىلاتقا پۇل بەرمەڭلار دېگەن ئىدىم. ئىنشائاللا، مېنىڭ دېگەن سۆزۈم ئەمەلىيلەشتى، قېرىنداشلار. تۈركىيە جۇمھۇرىيىتى رەجەپ تايىپ ئەردوغان بولسۇن، دەۋلەت باغچىلى بولسۇن، ئىچكى ئىشلار باكانىمىز بولسۇن، ئۆزىنىڭ سۆزىنى تۇتتى. بۇنىڭدىن كېيىنمۇ قېرىنداشلار، مانا مۇشۇ بەزى دەرنەك باشلىقلىرى بار. ۋەتەنداشلىققا پۇل ئالمايمىز دېگەن بىلەن ئەمەلىيەتتە ئۆزىنىڭكى سېلىۋاتقان ئۆيلىرى ياكى بولمىسا قىلىۋاتقان بەزى بىر ئىشلىرىنى ۋاسىتىسىز قىلىپ تۇرۇپ، پۈتۈن ئىقتىسادى بار بايلىرىدىن پۇل ئېلىپ تۇرۇپ ۋەتەنداشلىق ئالغانلار بار، قېرىنداشلار. مانا ئاشۇنداق كىشىلەرگە ھەرگىز بۇنىڭدىن كېيىن ئەسلا پۇل بەرمەڭلار. ئاللا خالىسا دۈشەنبە كۈنىدىن تارتىپ، پۈتۈن ئۇيغۇر تۈركلىرى، يەنى تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ۋەتەنداشلىق ئۈچۈن تىزىملىتىڭلار ئىنشائاللا. مەۋلۇت چاۋۇشئوغلىدەك ئىچكى ئىشلار باكانى يالغان سۆزلىمەيدۇ ئىنشائاللا. ئاللا تۈركىيەدىن رازى بولسۇن. مەيلى مەۋلۇت چاۋۇشئوغلىدىن، ئىچكى ئىشلار باكانىمىزدىن رازى بولسۇن. ئاللا تائالا پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ ۋەتەنداشلىق ئېلىپ، تۈركىيەدە ھەقىقىي تۈرك ۋەتەنداشلىرىغا ئوخشاش ياشىغىلى نېسىپ قىلسۇن. ھېچقانداق دەرنەك باشلىقلىرىغا، ھېچقانداق تەشكىلاتچىلارغا يالۋۇرىدىغان ۋاقىت ئىنشائاللا تۈگىگەندۇ. ئاللا خالىسا بۇ مىللىتىمىز ئەمدى خاتىرجەم ھالدا دۇنيانىڭ ھەممە يېرىگە بارالايدىغان، خاتىرجەم ھالدا خىتايغا قارشى داۋا قىلالايدىغان، خاتىرجەم ھالدا تۈركىيەگە ھالال كۈچى بىلەن ئىشلەپ جېنىنى باقالايدىغان، خاتىرجەم ھالدا خىتايغا قارشى ئەمەلىي ئىش قىلالايدىغان ۋاقىت كېلىۋاتىدۇ، ئاللا خالىسا. شۇنىڭ ئۈچۈن ئەڭ ئاخىرىدا پۈتۈن تۈركىيەگە، پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار نامىدىن رەھمىتىمنى بىلدۈرىمەن. پۈتۈن ئۇيغۇرۇمغا مۇبارەك بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. Ve inşallah ben Türk'üm, Türkmenim deyip de vatandaşlığı olmayan, vatandaşlık almak isteyen kardeşlerimize de Türkiye Cumhuriyeti vatandaşlığını vereceğiz. Bu Cumhurbaşkanımızın bizlere talimatıdır.